واحد وراه يصرف عليا يا طول اللسان واحد ما يعمر لي القفار يهضروا وجوه الميزينية اللي نصهم شعر يهضروا لي ياكلوا جلفار شريكي اسطالة بسطالة يا شريكي شريكي ما يحشموا ما يخضروا حد طايحين كل يبو والقيمة شراوها بالحباس واليوم ولاو لنا حجاز ما يحشموا ما يقدروا حد رايحين في النيبو والقيمة شراوها بالحباس وتجيلوا الصح غير البارح كانوا يشوفوا واليوم ولاو لنا حجاز شريكي اسطرة ميسطرة اي شريكي شريكي دنيا غد كم ملاح مرحبا بكم في نوفل فيديو جيسبر كو هاد لا فيديو تلقاكم بخير وعلى خير انا راني بخير وراني بيان وراني قوص وراني لابسه الابيض علاش باسكو اليوم جيت سلمينا جيت نشوف واش يقولوا عليا الناس لي غومور لي دايره عليا ونجاوب عليها جو جور كي راح نقول توت لا فيريتي اي ريان كو لا فيريتي هكا سي كليغ الوغ شوفوا جابوا مي من كل بلاص دوكو دخلت هكا كنت مع ميليسا قلت لها يا ميليسا صافا ما كاش بزاف لي رومور عليا ما خرجوليش بزاف لي ريبونس ما عنديش بزاف لي رومور عليا صافا ما كاش الهضره عليا يا هضره كاش جديد عليا جماعه هادو كاع اللي الهضره عليا راهي راهي كي نقول لك الو بروميير رومور هادي رومور دايره بزاف وسمعتها بليزيوغ فوا والناس يقولوها لي ميم في وجهي يقولوا لي ايناس تباني بلي تو فوم الو هادي قالت لك قالوا لي بلي تكيفي ومام قدام تاع ماما جو بونس كو جاوب ديجا على هاد لا كيسيون مالوروزمون بور موا عندي اون اميغداليت كريبتيك سي اون مالادي دي زاميدال لي خلو لا فوا تاعي خشينه هكا و سي جو في لوبيراسيون دابري واش قال لي لو ار ال سي جو في هاد لوبيراسيون ونحي لي زاميدال كريبتيك لي عندي اي سو بو كو لا فوا تاعي تتسقم اي سو بو كو لا فوا تاعي تعاود تولي بلوس فيمينين سمعت بلي ما لقيتيش روحك في فرنسا كي تشومرتي ما كاش دراهم على بها وليتي ان فيت ما دخلتش على جد شومر باسكو كنت قادره نخدم اون مافي بروبوزي ان سي دي دي عند مونوبري refusé. Si mal aucun coup de haba en France, j'aurais pris dès que le poste en tant que conseillère maquillage parce que le coup de CV terrible, j'étais youtubeuse et j'avais beaucoup d'abonnés. Du coup, downy en tant que conseillère flétalage maquillage. Mais là, j'ai choisi de revenir à la dire ma maman les quand avec le temps attendre d'un cancer du sein, alhamdoulillah, elle a fini sa chimiothérapie. En plus, ma fille a voilà tout chômage de travail d'ailleurs, sachant que la vie vraiment la vie les gars, في فرنسا بزاف compliqué, mais dirouhach haja sahla. Kayen des gens les mais lhqouch ya l'électricité à payer, ماشي كيما في الجزائر. في الجزائر شغل ما تحسش بزاف كاين لي نفخي تما تعطس تخلص حبيبي عندك كارطه تاع مترو تاع عام تنساها تخلص تقول له يا ودي راني مخلص عام على فونس ما كاين نساها تخلص من الاخر دونك تشومر في فرنسا فري ما فيها والو والله قالوا بلي طون فيونسي وليد فينوس سي بور سا داوك الفواياج والله يا هذا الشيء كثير منيح بنادم نورمال كي هو كي انا كي هو كي الناس فينوس هما عيطولي سي لا بوات دو كوم شارجيت على مارك اللي عيطت لنا خيرتنا انا وريما وساره لحقنا غوسيب باللي ميليسا ماشي اختك ميليسا ارواحي قاعدين فيلمي جيسبيغ ما سمعوكش خلاص كي تكملي ديري ارواحي قالوا لي متحاحه منيتك انا متشحاحة وكان جيت متشحاحة وكان دوكا ندرت دراهم كاع دراهم تاع لي كولابوغاسيون راحو نخلص من يروحوا دراهمي غير في الماكلة وفي التمسخير ما نميت حتى دورو ماما سي نورا كيسكو سي كسا شوفوا لي زون تاع ماما جي تخوف سا بو ماما ماما سي ماش تاع من هاد لي زون تاع ميليزا تو لي زامام با بيان بلاسي ديباس ريغار سي جيست بور ريغ اوكي الوغ واحد ديرهم سونس كوميرسيال تروحي تاكلي وتقولي لهم عندي بزاف لي زابوني ندير لكم تاغ وناكل باطل هادي لا ما ديرهاش باسكو بور اون سامبل بون ريزون كي نهضر على دي ريستوران ونطاغي دي ريستوران صافي دير كراني خالصه باش نهضر على ديك لي ريستوران جو سوي بايي بور ان بارلي ما نطاغيش كونتر دو لا نوريتور باسكو لوجيكمون كي بنادم يعطيك تاكلي وديري لو بوب صافي دير كو شراك بالماكله كي جو ديكوفر ان اندرو مليح نروح ناكل ونخلص بدراهمي اي جو طاق صارت لي بلوس دون فوا بلوس دو دو فوا نضل ندير فيها هاد العفسه مي كي تشوفوا ان ريستوران نضل نطاقي فيه اون فوا باغ سيمان ولا بليزيوغ فوا تشوفوه يولي سا فو دير كو لو ريستوران مو باي باش نهضر عليه كو تخلصي مينيموم 30 مليون بور لي بارتناريا الوغ فو سافوار كو لي بارتناريا كاين 30 كاين موان
كاين بلوس سي سي بارابور او كليان بارابور لو شو يدوموندي منك بارابور او نومبر دو فيديو نومبر دو ستوري سانسيرمون انا جو مي سوي جامي كاشي بارابور ا سا مونتير دو با دير لا فيريتي مي وي كاين دي كولابوراسيون وين دي اوتون كاين دي كولابوراسيون وين دي موان كاين دي كولابوراسيون وين دي بلوس سا ديبون سي با ان شيفر سما ماشي في شيفر فيكس هكا دائما وكل واحد كيفاش كل ماركه كيفاش كل يوتيوبر كيفاش كل واحد شحال يدي تما ما سمعت باللي راح ديري اون مارك دو ماكياج الوغ نو سا سي با فري مانيش حندير اون مارك دو ماكياج عندي اون مارك هي جايه جو بريبار ان بروجي مع اسلام جو بوز ان دي با دافونتاج مي ان توكا نعطيكم ان انديس سي كو سا سرا با دو ماكياج قالوا عليك باللي جونتي تحبسي في الطريق كي تكوني اون فواتور وتخلي ناس يجوزوا هذه كذبوا عليك ما كاش منها انا طياره وانا صامته في الطريق شوفي انا زعما واحد يحب يجوز نكسر وندخل وعندي الشحنه وما نحبش نخلي ناس يجوزوا ونكلاكسوني ونعيط ونقلبها انا عندي هاد لو ديفو جو سوي ترو نيرفوز انا في الطريق بزاف نيرفوز الوغ سمعنا عليك حكايه افريك بازار انه حاوزك الوغ افريك بازار ما حاوزني وانا ما دارت معاه سي جوست كو ا مومون دوني كي يكونوا دو بيرسون يخدموا كيف كيف اي كو لي فالور تاعهم يختلفوا اون سي سيباري لي فالور تاعي و لي فالور تاعو ما كانوش كيف كيف دوكو كل واحد راح من جهته يا با درونكور كيما يقول الملكه لي نو هارد فيلينغز ما كاش مشاكل بيناتنا كل واحد راح من جهته كل واحد كمل المسار تاعو من جهته اي سي ميو كومسا اسلام تاع ملياردير وهو يصرف عليك je te le souhaite si tu vois ma vidéo je te souhaite que tu coules milliardaire inchallah les rumeurs gait tlmou oui ou non c'est des rumeurs compliquées mais je pense que à un moment donné il va falloir faire face à ça quand même zef li khaloli انه la rumeur اللي سمعوها عليا بلي بيكترو عايش على ظهري ولا عايش بدراهمي ودي عمسه متداوله يقولوها بزاف على لي انفلونسور اللي ما يعرفوش leur moitié ils pensent que la personne اللي في الخفاء عايشه على ظهرها il faut savoir que بيكترو خدام قبل ما نعرف ou maintenant qu'il a tout, il a un poste de travail, il travaille très bien. C'est vrai que oui, il me fait mes montages vidéo, il me fait mes photos ou mes khloss chalia, il me le fait gratuitement. Du coup, c'est notre lobby, je suis allée à la daro. Mais il n'y a pas de souci avec ça. Ou un de khdemto, un de khdemti, ment kasmo, rel hlouma. Bah, mora parfois, mais elle dit, c'est les aléas d'être en couple. On m'a dit que tu ne parles plus à Lilia Bouhiaoui, que vous n'êtes plus amis comme avant. Qui ne chauffe deux personnes, ma ouloche et hadro, forcément, Firasna sera problème, qu'il y a une machakil, qu'il y a une boubina, darbo, etc. Et c'est pas tout le temps la vérité, ça, qu'il y a des moments où c'est vrai, mais il y a des moments où c'est pas vrai, qui m'a contrôlé le com pour Afrique Bazar. Parfois, les valeurs ternant ou les valeurs de certaines personnes, mais ils me chauffent ma badan. N'siyo, m'kounou ami, m'bada force à force, manoulouna arfou badana. انا نعرف اكثر هذاك البنادم والبنادم هذاك يعرفني اكثر اون سو رون كونط بلي اوني با في بور اتر امي بلي لي فالور ولي برينسيپ تاعي ما يتمشاوش مع لي فالور ولي برينسيپ تاع هذاك البنادم الوغ نورمالمون نتفرقوا وكل واحد منا يدي طريقو اي سي لا ميم شوز تما جو ريبوندري باغي اور اكسبسيون قالوا لي بلي انت مزوجه وميليسا بنتك سي بور سا كو تحبيها بزاف ديجا ما جاش صح ميليسا روحي قالك بلي انت يا متبنيه tu n'es pas notre vraie sœur قولي لهم مازال ما قالوا لي mais je pense aussi tu penses aussi alors deuxième rumeur قالوا لي بنتي متزوجه وميليسا بنتك سي بور سا كو تحبيها بزاف كاين اللي قالوا سيات نقصوا لها 50% من الفري تاع الايبيزا تاعها كي شراتها وكاين اللي كاريمون قالوا بلي الايبيزا تاعي جبتها باطل الوغ فو سافوار كو اصلا الايبيزا تاعي ما شيتهاش من لا ميزون شيتها على صاحبتي ياسمين كوكو دوكو فوالا جو ما نقدرش نشيها باطل شيتها بالي بيان بدراهمي سي فري كو صاحبتي دارت لي ان بون بري بصح شيتها بدراهمي سيات ما داروا لي غوميز ما عطاوها لي باطل ما شريتهاش ديغيكتومون من سيات شيتها على صاحبتي الوغ شفت هاد لا رومور ولات بليزيوغ فوا بلي بابا حاجه بون قريت بلي بابا جينيرال في واحد منهم ان توكا بابا جينيرال ولا بابا حاجه باسكو عندي طوموبيل وباسكو نشري غير الماركه انا بويا عنده ريستورون وهذا من عام 1900 ماما بابا من كيلاني عنده الريستو بابا من كيلاني عنده الحانوت هو ريستو يخدم ريستورون واش كاين بابا خليه يقول يهدي لي انا صوتك نستخدم دوك ندير اي با نعيطو لبابا ونسقسوه الى هو حاجه كبيره او يهدر مع من او يهدر وينك سالي بابا واش راك سالي صافا بنتي صافا وانت كيفاش صافا وانا الحمد لله بابا سي تو بلي قول لي من وقتاش عندك الحانوت تخدم في ريستوران ريستوران في لا ريستوراسيون اه من 89 هيا صح علاش باسكو سقساوني لي زابوني راح نجاوبهم قالوا لي باباك حاجه كبيره قلت لهم ما عنده ريستوران من بكري ودوك نسقسوه دو بيكون راني سقسيت داني سقسيتك باش نعرف من 9 و 8
89. اوكي ميرسي بابا. اوكي شوفين صح بابا. دوك نعاودها. عاودي باش نعيط له باش يديروا النيميرو تاعك. هيا صحه. صحة بنتي. عاودي لي صحة. إناس عندها ويسكي شراتو الملايين ولا غير ويسكي ما شريتو حتى دورو. Il m'a été offert par Afrique Bazaar, par الحاج تاع Afrique Bazaar. Je continue à le remercier pour ça malgré tout. يعطيه الصحة باسكو دخل لي في حياتي واحد لو بونور. نحب ونموت عليه سي مون شيان سي مون أمي يضل معايا إي سي ما في ويسكي. Que tu montres les produits quand on voit فوق القلب. En fait, c'est pas que je montre les produits quand on voit فوق القلب. C'est que أنا إنسانة ما نحبش نشوف لي ستوري تاع الناس يضلوا يوروا واش بعثوا لهم. هذه عفسه تلعب لي على المورال. انا كي نشوف بنادم ابوني البنادم باش نشوفه هو باش يهضر لي عليه باش يهضر لي على حياته جو سي با باش يوري لي عفايس نستفاد منهم يضحكني يبكيني. بصح كي ندخل لي ستوري ونلقى غير جي روسي دو شي دو شي دو شي دو شي انا نجهل. دوكو تيلمون عفسه تفريسريني وما نحبش نديرها لكم ما نحبش نجوز وقتي وانا نوري لكم في لي برودوي. كنسي ندير عفسه هذيك رابيدمون كما نحبش نطول عليكم كما نحبش نعييكم كما انا نعيا كي نشوف لي ستوري تاع الناس يدورو يورو في لي برودوي. فوالا سي سامبل. سي كي هاي جات اميرا. الوغ هاد لا فيديو غا بروندر ان بوتي تور. واش البقا واش البقا اميرا واحد ندير اون فيديو تاع فو رومور سور موا. بونجور اميرا صاحبتي. دونك واش نديرو انا قريت كلكو رومور عليا. دونك سكو اون فا فير سي جو في دوني تيليفون ا توا انتي لي تو فا شوازير لي رومور تو فا لي لير اي موا جو ريبون. Allez, c'est parti, on reprend. Apparemment, tu serais une apparemment, fille. Tu m'aimes pas. Apparemment, tu serais une fille qui se la raconte beaucoup. Est-ce que c'est une revenue? Non, elle a vraiment balak عندي des défauts. Balak parfois mon impulsivité زعما كي نكون مقلقه نكون مشدفه هكا ما نهضرش. Mais en général, كي نكون normal, mais je suis pas gaga, je me la raconte pas, j'ai بنادم هكا normal. J'ai été une voiture grâce au partenariat. Oui, c'est vrai. La haque, j'ai une voiture grâce au partenariat. Mais c'est la vérité. Le partenariat, limite, j'ai une voiture. Hadi, c'est une rumeur qui est vraie. Tu laves pas tes mains avant de manger. Mais ça, c'est pas une rumeur, dégagne des lois. Mais grave. S'il vous plaît, je connais ce leader, mais en fait, mal Covid, non, mal Covid, je me lave les mains et d'ailleurs, lavez-vous les mains. Mais Anna, ça m'a entendu, mais le bled me grave, moi je reste en marche, j'ai dit, mais je n'ai direct. Une rumeur que Islam Shabab Alik. Alors, chauffons. Anna Bzaf Shabab. Bzaf, sincèrement, c'est difficile de rivaliser ma Islam. Parce que Islam Badal le bon. Oula, ma khir tout zama ala le fili shbab. Mais sincèrement, bish shbab aliya, je pense que shbab aliya. C'est pas que huwa shbab aliya. C'est que ana bzaf shabba, je suis une bombe, bsah huwa bdar el boudre. Allah ghalib, Allah ghalib. Wach ndiro? Que ta maman machi djeriya. Wallah, maman, ma dak shar boukli bla Allah Allah. Maman algérienne, kabyle de Borj Mira, de Tescrout, tout précisément. Zaida fi el alma, mais elle est kabyle de mère et de père. Maman machi gaouliya, en fait balak style taha li libinha gaouliya. Maman elle est spéciale. Bonne vivante, mais elle est très très spéciale. Comme quoi tu demandes beaucoup d'argent pour une story pub. Oui, peut-être que de la rumeur je la mérite. Parce que belle comparé le reine, c'est vrai que je suis pas alignée quoi. Tu es hautaine. C'est vrai que King Kun m'a mes amis et qu'on est juillet, on l'homme. Hey, les gars. Anna ou tout ma machine kiffe parce que Anna a 1 million d'abonnés donc belle au gars. Non, je pense pas qu'une Kun hautaine madness. Au contraire. Ou sinon. Que même pas que général. Tu as déjà refait une année à l'USHB? Non. Bah, besoin jamais out. C'est vrai que faut ça coûte zéro, mais que tu gagnes pas parce que ma coûte gagne trop. Zéro, non, zéro qui te rend parce que quand on a dit le master, on camélo, qu'on a copié de bzaf. Que je frappe whisky? Non. Arbois, qu'on l'a oublié, on zorg, qu'on l'a. Qu'on l'a oublié, je te tape. La vérité du voilà. La fin de la vidéo. J'espère que vous avez aimé. J'espère que vous en savez un petit peu plus sur moi. Que vous avez aimé la vidéo. Que vous avez aimé la vidéo. Et que vous avez aimé la vidéo. N'hésitez pas à vous abonner à mon compte Instagram. Dites comme Instagram. Abonnez-vous. Dites la cloche. Pour ne pas rater aucune de mes dernières vidéos. J'espère que la vidéo vous a aimé. Même si vous avez aimé. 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 كاش جديد عليا يا درا كاش جديد عليا.